چینل سبسکرائب بھی کر رہے ہیں اور سن بھی رہے ہیں۔ آج میں آپ سب کو ایک انقلابی شاعر محترم عزت مآب عاشق حسین صدقانی کا تعارف کرانا چاہوں گا۔ یہ ڈیرہ غازی خان کے مشہور انقلابی شاعر ہیں اور ہمیشہ مشاعرے لوٹتے رہتے ہیں۔ جناب عاشق حسین صدقانی صاحب موسیٰ خاں کے ہاں 1963 میں پیدا ہوئے۔ انہوں نے 1996 سے شعر لکھنا شروع کر دیے ہیں۔ ان کے شاعری کے جو استاد ہیں وہ نامور شاعر اور ڈیرہ غازی خان کی شان شاعر محترم عزت مآب جناب سعید احمد خان راشد ہیں۔ اور ان کی کئی کتابیں چھپی ہوئی ہیں۔ ان کی ایک کتاب کا نام ہے میں الا ڄاݨداں، ݙوجھی کتاب ہے میں گنگا نمھی الا ڄاݨداں۔ ان کی تیسری کتاب کا نام ہے واہ تیݙی یاری۔ یہ سرائیکی کے مشہور شاعر ہیں، سرائیکیات پر کام کرتے ہیں، سرائیکی صوبے کے حامی ہیں۔ میں ان کا شکر گزار ہوں، آج یہ ہمارے گاؤں میں، ہمارے بیٹھک میں تشریف لائے اور ہمارے چینل کے لیے اپنا تعارف اور نظمیں عطا کیں۔ میں برادر عاشق حسین صاحب سے گزارش کروں گا، اپنا کلام عطا کریں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دلبر مولائی صاحب، کمال مہربانی۔ لال توڑے ہووے گنتی دے وچ اہمیت اپݨی ݙسا ݙیندا ہے۔ ہاں ہاں، واہ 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 واہ۔ لال توڑے ہووے گنتی دے وچ اہمیت اپݨی ݙسا ݙیندا ہے۔ کھوٹ کھٹدے ویندا کم ظرفی کنوں، ست سولی تے نندراں ݙیوا ݙیندا ہے۔ سنگ دل تاں سیخاں تپائی رہندن، پیار پتھریں کوں موم بݨا ݙیندا ہے۔ ڳالھ ڳالھا کرے تاں سݨ گھدی کر، جے چاہوے تاں اونویں بݨا ݙیندا ہے۔ درد کے تائیں میں لکھاں کائنات دے، پڑھ گھدے کر چہرہ ݙسا ݙیندا ہے۔ کاٹھیاں توں من رنجی نہ تھی، کجھ احسان کر زمانے اتے۔ شریف شرافت دے مارے گونگے ہوندن، ظلم کیتا نہ کر بے زبانیں اتے۔ واہ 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 واہ۔ اور کیا پچھدیں حال غریبیں دے، کیویں زندگی خان گزریندے پئن۔ ہائے ہائے۔ کیا پچھدیں حال غریبیں دے، کیویں زندگی خان گزریندے پئن۔ 5 سال دے ٻچے ہوٹل تے تیݙا جوٹھا صاف کریندے پئن۔ تیݙی خدمت کر کے خوش تھیندن، تیکوں نال دعائیں ݙیندے پئن۔ تیݙی رنگ برنگی کوٹھی کوں نت خون پسینہ لیندے پئن۔ تیݙے پیر نشان پراڈو ہے، مظلوم دے پیر دی جتی کائنی۔ ڄل ݙیکھ توں بکھے ٻالیں کوں، جیندی ماء فکر توں ستی کائنی۔ ہائے ہائے، بہت خوب، بہت خوب۔ اور ہک بند سݨیسو ݙوہڑا، ماشاءاللہ، واہ۔ اور ہک بند سئیں، جی۔ اے ایویں ادب دا۔ بسم اللہ، بسم اللہ۔ تیݙے ناں دی نسبت نال جو ہے، کیویں آکھوں مونجھ ملال اچ ہیں۔ ہاں ہاں، واہ واہ۔ تیݙے ناں دی نسبت نال جو ہے، کیویں آکھوں مونجھ ملال اچ ہیں، کیویں آکھوں سئیاں اوکھے ہیں، کیویں آکھوں تیݙی بھال اچ ہیں، توڑے درد بھنوالیاں ݙیندا پئے۔ واہ واہ۔ تیݙے ناں دی روز دھمال اچ ہیں، جݙاں آہدوں عاشق تیݙے ہیں، اڄاں پچھدیں کینجھے حال اچ ہیں۔ بہت خوب۔ بڑی مہربانی عاشق حسین صاحب، کلام عطا کیتے۔ بہت بہت شکریہ، شکریہ میرے ساتھ۔